اچھا جی، ولاگ بنانا نا سا، تساں پتہ پورے میرپور شہر نے داند قربانی کری، لوگ گند اتھے سٹ رہے ہیں۔ او جیڑی سمیل ہونی ہے نا، اس کو میں گڈی آئی حد تک لائی چھوڑی ہے، منہ چ پانے پے۔ اساں آپو، اساں شیشے بند کری۔ السلام علیکم، میں کہنا جی سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ اچھا جی، صبح صبح 7 ہوئے ن۔ اج اساں نا پلان اپنے علاقے نا ذرا نیلم ویلی ہوئی گیا، رنکیل، تاؤ بٹ، تے اگے اگے جاساں جیڑی پاکستان نی سب تو خوبصورت جگہ سمجھی کنو آخی سکنے آں، ادھر اساں جاساں۔ ریڈی شیڈی ہوئے ہاں، ریڈی کیا جانے آں سفر، اسی کپڑے پرانے لائن، پرانے کیا مطلب جیڑے نا، ادھر لائن جیڑے نا ہن نکلساں تے پھر ادھر ہی جائی تھوڑی ڈریسنگ سی ماسا سمجھا کرو نا۔ ہاں بھائی، اٹھو نوزلاں پر بیو، تساں کتنی منی آخیا نوزلاں کول بیا کرو۔ ہیں چودھری ہوئے؟ جی، خیر ہے۔ سناؤ۔ شکر اللہ پاک نے۔ تو کیوں نے بعد آونا؟ آؤ بیٹھو نے۔ جگواں نے تو چودھری کی جیڑی تنے دینے نا بدمعاشی سالے نا۔ اور نا۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ چودھری شریف بندہ، اس کی نہ دبیا کر۔ نہ، نہ، اس کی کتے دبنے؟ پولا یہ محبت ہونی ہے۔ ہاں، محبت ہے۔ آج چودھری ڈیزل باہر نہ ساں نکلیے۔ اے تاں جی ریڈی ہے گڈی شڈی وی۔ ہن اساں نکلیے۔ ماں شان اپنا میں پائی سٹی چھوڑیا وچ، اے کپڑے ادھروں ڈرائی کلینر کی دیساں جانے ہاں۔ گڈی میں تو دینا چلان۔ فی الحال جیڑا کم، جیڑا تیل بس فی الحال سیدھا۔ ہاں، میں تاں نکلیا جی، ہلے کافی سارے کپڑے ڈرائی کلینر کولوں وی چکنے، پھر تساں دسنے آں کون کوئی جلیا ہوا ہے، ساریاں کی چکنے آں گھروں۔ فی الحال میں تاں نکلی آیا ہاں جی۔ اے تاں جی شام نا بیگ، کپڑے ہی کپڑے تے بوٹ ہی بوٹ، پورا بیگ پڑیا سی اس طرح۔ ہن تساں اس نی سٹوری۔ آؤ جی، تساں شام نے ککڑ سالاں پہلے شام نی رات ہوئی گئی ہے، کینسل ہوئی گیا۔ خل تے سن۔ میں نہیں نا جانا۔ اس کی دادا کو نہیں جان دیتا، ہے تے تیار سی، ڈیڈی بھی اس کی تیار کیتے سی، پر اس چورے کی کو نہیں جان دیتا نے، آنے نکا ہوا ہے۔ تے چل اگلی وانی۔ میں ہن جلیاں، ٹھیک ہے، شام اللہ نے والا ہے۔ بنی میں چڑھی ہے، میں شارٹ کٹ مارا، ایک ککڑ شکڑ خیام رکھے ہوئے نے تے۔ اے جی میں خیام واسطے پائی سی دوائی، جے بندہ بیمار شار ہوئی جانا تھوڑا ہی ہوتا ہاں سا۔ پھر اے ویسے اپنے سے گولیاں، الٹی نیاں، پیٹ خراب نیاں، سریں درد نیاں، اے او۔ تے ماڑی ہاڑے نی، ماڑے بیگے وچ پئیاں۔ تے او ڈرائی کلینر کولوں کپڑے شپڑے چکنے نے لگے ہوئے، کوکا تے بھون۔ پھر بس نکلنے ہیں۔ اے دس جی، بس نکلنے نی تیاری ہے اساں نی۔ تے ہن نکلنے آں، بس چلنے آں پیٹرول اسٹیشن پر۔ اے تک جی، پھر اساں نکلی آئے آں۔ تے اساں نا خیام جیڑا او کینسل ہوئی گیا چوارا۔ ہاں، آمین جی۔ تے اے دا جی آرام سکون نال انشاءاللہ تعالیٰ جاساں۔ اسیں پھر نال نال سالنے آں جیڑا سارا۔ بھاویں لوگ جیڑا راتی ولاگ تکنے تے دعا کرن، اللہ اساں ستے ہی ہوواں۔ ستے ہی ہوساں اللہ۔ تساں کی ڈیلی جیڑا نا انشاءاللہ ایک ولاگ دیا کرساں فل۔ خیام بھائی جی، خیام آنا میں تساں کی پٹرا نے آ کہ راتی نکلی جلنے آ، صبح نہیں جان دینے۔ صبح خیام تیار ہوئے آ۔ میں سالیا بیگ خیام نا بھرے آ بیگ مارے۔ اتنے جے سوہنے کپڑے جی مارے خیام۔ اور خیام آنا پروگرام کینسل ہو گیا۔ خیام راتی فون کری کہ پہلے اس کی کھڑنے پہ نہ ساں۔ پھر آنا تو کی بھرا گیا ہوا ہے، پہلے بھی گلاں نا جواب دے۔ ہاں، میں کہا دس۔ آنا تو کی بھرا گیا ہوا ہے، دوست اگے نہیں، ولاگ اگے ہوا ہے۔ میں کہا بھرا اگے ہوا ہے۔ پھر آنا چل میں ہن تیار ہونا۔ خیام میں بہت ہی اچھی ہے۔ ہاں۔ تساں کی پھر پتہ ہے نا، جسلے باوے ہوراں کول جانے آں تے حاضری لازمی لائی کے جانے ہونے آں اساں۔ تے بس جی نکلی آئے آں، قسم اساں اتنے لیٹ ہوئی گئے نا، میں تساں کی کیا باں۔ اساں نکلنا سی جی 8 بجے ہر حالت وچ، پر 10 ادھر ہی ہوئی گئے، 10 بجے 10 منٹ، قسم بہت لیٹ ہوئی گئے اساں۔ اے دیکھو جی کوکے نے کم ستے ہی۔ اوئے او کوکے، او جتھے گئے آں ستے ہی رہیا، باقی بلا بھی ستے ہے۔ ہاں، بہو بھی۔ بہو بھی ستے ہے، بہو تے بھائی جی پہلی واری زندگی چ بھائی جی ٹراؤزر شرٹ لائی ہے۔ پہلی واری زندگی۔ تے اے میں ہاں جی، یارو ڈرائیو کر رہے نو وہی زندگی جی، تے مزدور دار بندے کیا کریے۔ تے قسم میکی بالکل شوق نہیں گڈی چلانے نا، نا۔ یقین کرو میں تنگ پینا گڈی چلانے۔ ابا، اے تھا ہن انہاں روڈاں پر میں نہیں، میں بسا نہ کھانا جیڑا نا، میں آنا میں آپو ہی چلاں، کیونکہ میں بھیڑے وقت نا پھر بھی پتہ تے نہیں ہونا، ایڈا اللہ پاک معاف کرے، پر میں جیڑا نا کچھ بھی نہ آکھی سکنے، پر جیڑا نا میں بسا نہ کھانا ہونا ایڈا۔ اے اوئے، او چنڈا مار ٹھال، چنڈ، چنڈ مار، بہت ٹھیک ہے تو۔ بولے، بولے آئی گئے نیلم۔ اچھا، ستے آ بولے آئی گئے نیلم۔ ایسی ٹھال۔ اوئے۔ پوری رات نہیں سین دیتا جی مائی نا۔ اے دیکھو جی، اے مڑی، اے تک مڑی لکھے آ۔ اصل پر جی، آؤ۔ نہ، وہ ایڑا مس ہائی وے پر اصل پر جی، اساں عید نا ولاگ اس وجہ تو نہیں دیتا کیونکہ سچی گل تساں کی دساں، اساں دھوپ تکی کونی دن اگلے دو دیہاڑے۔ راتی نکلنے ساں باہر، راتی تساں کیا ولاگ دیاں، راتی نکلی گیا کھڑ ٹٹان سے، اپاں ڈیرہ لائی کنے ساں۔ ہاں۔ بعد اتھے ہی صبح تے بعد جیڑے اے دیہاڑے تساں کی ولاگ دیساں نا، قسمے بہوں چنگے ولاگ ہوسن جی۔ میکی امید ہے تساں پسند کرسو۔ ویسے ہم جا رہے تھے جی نیلم ایئر سے، نیلم جاساں، پھر اتھوں واپسی پہ پتہ اساں نا بہت لمبا ٹور سی، اساں نا اس طرح پلان سی، ادھروں اساں نیلم، ارنگ، کیل، تاؤ بٹ، ایک اور جگہ نا ناں، اساں ناں نہیں یاد رہیا۔ پھر ادھروں واپس اساں ایبٹ آباد اچھاں، ایبٹ آباد تو اساں جان جی ناران، کاغان، پھر سکردو، ہنزہ، سیف ملوک جھیل، انہاں علاقیاں۔ پر ہن تکنے آں، کیا کچھ کراں، کنفرم نہیں ہے، پر ہوئی سکنا پھر اساں نیلم وچ ہی زیادہ رہاں، نیلم والے علاقے، اپنے علاقیاں لے جاں۔ میں انہاں کی یہ گل کیتی ہے، میں آ بھائی جی، ہمیشہ نا فوکس ایک چیز پر رکھیا کرو۔ انسان کامیاب تاں ہونا جی کہ فوکس ایک چیز پر ہوئے۔ میں ہن نیلم جلے ہاں نا، ہن پورا نیلم آئے پھری کے اچھنا ہوئے۔ کوئی اٹ بٹا بھی نہیں چھوڑنا، یا تھلوں پھرولی کے بھی کوئی چیز رہی گئی ہے۔ ہن پھر ظاہری گل ہے، نیلم جلے ہاں، ہن ادھر ساری جگہ جلے ہاں جی۔ باقی خیام نہ بڑا دکھ ہے، خیام جب آپ ولاگ دیکھیں گے۔ خیام، I miss you. کیا ہی بات ہے آپ کی۔ خیام چوڑے صبح صبح رات ہوئی ہے، یہ تو کیوں گڈی کدھر لئی گئی ہے؟ اوئے ہوئے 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 ہوئے، اللہ پاک۔ خیام نے راتی کپڑے بیگ پر امی اس طرح بانے پے سن، یہ بھی جان دیاں میں جو سوہنے سوہنے جی جان دیو۔ ویسے بیسیکلی گل ہے جی، خیام نے کپڑے بہت سوہنے سن۔ پر اس نے نصیباں ہی نہیں سن، او اگلیاں سردیاں جو لاسی۔ یہ بسترا تے ہی آندا سی، کوکا اور سین لگا ہوا ہے۔ آئے ہو کوکے، میں آخیا سی ایک بندہ ایک گھڑی ریسٹ کری جائے۔ ہن سیٹاں دے پیچھے گھلے پے نے جی۔ بھگن پکائی کرو، بھگن پکائی۔ نہیں، سگریٹ چھپا دیں میرے، سگریٹ۔ اچھا، سگریٹ پینے ہی نہیں ہے، پینے ہی نہیں ہے۔ او اتنا ہی چھپائے اس نا۔ سگریٹ بھی نہ لوائی دیاں۔ اچھا، دسو، یہ دیکھو تو۔ وہ بڑی ڈاڈی گرمی ہے۔ اور جو صحیح جا۔ چلو جی، اساں چلیے، کوکے سوالی چھوڑیا جی اساں۔ اے دیکھو جی، ویو تھوڑا تھوڑا شروع ہوئی گیا ہوا جی۔ تے اساں گپاں شپاں لانے جائی رہے ہیں جی۔ اساں پلاٹاں نے سودے کرنے پے ہاں۔ بہو نا تے میں بھائی پیچھے اتنی زیادہ بہو ہونا نہیں، منڈی ہفتہ پورا بند ہے۔ ہاں۔ ہیں بہو جی؟ ملازم کول سی؟ 25، 30 ملازم کیاں رکھے ہوئے نے بہو جی، دسو نا۔ میں آخاں آپو بہن تے پھر۔ او آپو چلو مالک کونی سی۔ اے روڈ تھوڑی، حالے اتنی ڈینجرس روڈ نہیں آئی، اگے جیڑیاں روڈاں نا، او بہت ڈینجرس ہن، آنے سے آرام نال جانا ہے۔ میں آخیا ٹینشن ہی نہیں گھننی، انشاءاللہ تعالیٰ آرام سکون نال خیر ہونی چاہینی ہے جی۔ تے اے چیراں شیراں چیک کرو، گڈی نی ماڑی سکرین بھی گندی ہے، کدھر صاف کرانی آ۔ اے دیکھ جی، اساں جائی رہے ہیں جی ہن میکی۔ او پتہ روڈ ادھر ہے، ہن میکڈونلڈز ہی نہ کھاں۔ میں جے کے تو ٹل ٹل کپڑے چینج کرے۔ یہ بیوٹیفل ویدر یار، قسم لوولی۔ میں کوئی راشن پانی کری نہیں ہے جی۔ اے دیکھ جی، کھانے واسطے بیٹھے ہیں اتھے اساں پھر۔ ہاں بابو بھائی، بہت پہلی باری ٹراؤزر شرٹ لائے جی۔ آئے ہو بابو بھائی۔ بس جی ادھروں نکلی آئے ہاں، ہن سیدھا مظفر آباد جائی کے بریک مارنی ہے اساں۔ تے اے بیٹھے ہوئے جی سارے، کوئی پہلے پیٹ پوجا، پھر کم دوجا، او کم کیتا ہوا اساں۔ بھائی جی کوئی ادھا گھنٹہ ہوئی گیا اساں کی نا اتھے ٹریفک وچ پھسے ہاں، قسمیں بہوں جیڑا ہے نا ٹریفک پھسی ہوئی ہے جی، اگے تک ہے مال اینڈ تک۔ اے ساری رہائشاں جی، لوگ ادھر رہنے۔ ابھی 1 گھنٹہ لگے گا جی اسلام، جدھر جانا ہے مظفر آباد پہنچیں گے۔ دوستو، یقین کرو جی، قسمیں کن بند ہوئی گئے نے۔ تے چکر اول مکی تے نہیں آئے، باقی سارے آنے چکر آئی رہے ہیں، پر ماڑے کن بند ہوئی گئے تے کن درد بھی کرنے پے۔ تھلے جائی رہے ہیں ہمیشہ کہتا ہوں، بس مظفر آباد اپر ہونا چاہیے سی، یہ تو تھلے ہی گیا وا جی۔ تے عجیب جا فیل ہونا پیا قسمیں، کن شن بند۔ بھائی جی، میں اپنے بچیاں کی بھی ٹھاکی جاساں، کل کی اچھنے والے کی، اگلی نسلاں کی ٹھاک جاساں کہ کوئی فائدہ نہیں، رخ کرنے ہی نہیں جی، میرپور تو باہر جانے ہی نہیں، منگلا چوکی ٹپنی نہیں آئی تو بعد۔ ایویں لگے جی، بوڑیاں مارنے لگے، تساں ادھر اچھو قسمیں، تساں ولاگ تکسو نا، you gonna love it۔ جانے ہیں، تباہی نکلی جانی ہے، اس لو کی اساں کدھر رکھاں جی؟ تھوڑے جے پیار واسطے اپنی تباہی کڈھائی گی نا۔ بھائی، تساں اے کرو جی، آپو ڈرائیو کری کرنا چھو، ڈرائیور آنو، آپو سکون نال سیو قسمے، جیڑا نا ڈرائیور۔ آپو مانے آ جی، تساں پیچھے نا ڈالے نے اپنا بسترا بوری چکی آنیا کرو، ٹھیک ہے۔ اتھے ہی سئی جاؤ، میں تے ستا دھپ سی، میں آخیا دوستا میں نسی اندر، میں گیا اپنے۔ کنی بہت چھک پینی۔ مینوں آپوں بہت درد ہو رہا۔ ہائے، کنی درد ہے، کیا چکر ہے؟ ساریاں نے ہونا پیا اوئے۔ میرے تے نہیں ہونا پیا۔ میرے کنی بہت درد ہونا پیا۔ اس جگہ پہ ہو رہا ہے۔ کنا نا پردہ نہیں جیڑا ہونا۔ ہاں، ادھر ہی۔ یہ اوپر نیچے جب ہونا تب ہوتا ہے۔ میرے دل میں درد ہو رہا ہے۔ اپر تھلے۔ چلو چھوڑو، مار چپ کری، میں جانا۔ روز درد ہویا ہونا، کیا کریں؟ اے دا جی اساں پجی آئے ہاں۔ اے ہن اساں آزاد کشمیر نی حدود وچ واپس آئی گئے ہاں۔ آزاد کشمیر۔ ہاں، اے اگے اساں، اے تساں کی تھوڑا جہا جیڑا نا ویو سالنے آں جی۔ ادھر بھی یا ادھر بھی۔ اے دا جی، ویلکم ٹو AJNK۔ ہاں؟ آزاد جموں اینڈ کشمیر۔ اساں نا جیڑا آزاد کشمیر ہے، آزاد جموں اینڈ کشمیر۔ نیلم 130 کلومیٹر، تے مظفرآباد 35 کلومیٹر، تے باغ 62 کلومیٹر۔ ہاں۔ ماشاءاللہ، قسمے سوہنی جگہ ہے یارا۔ ہالے اگے اگے بڑا کچھ تسی تکنے واسطے لبسی جی۔ اے بارش لئی پئی ہے جی، پھر تھوڑی تھوڑی سامان پیا سی، آخیا ترپال بائی نہ بھجی نہ جائے۔ اے جی ٹینکی شینکی کرائی ہے دوبارہ فل۔ ڈائریکٹ انہاں ماسا بکنگ کرائی ہوئی ہے نا ساری۔ او سارا انہاں سمجھایا تے انہاں آخیا فلانے پمپ تو تیل پوانا وا، اس تو اگے پیٹرول تساں کی صحیح نہیں لبنا۔ اے بس اساں مظفرآباد انٹر ہونے پے آں نا، ادھر نال ہی نا رائٹ سائیڈ پر پیٹرول سٹیشن ہے، شاید تکنا ادھروں فیول پوایا ہوا ہے۔ اے چکر ہے۔ اے تک جی ماشاءاللہ مظفرآباد پہنچی آئے ہیں جی۔ کیا بات ہے جی، اے پل ہے جی۔ میں فرسٹ ٹائم آیا سمجھو مظفرآباد جی۔ اوئے ہوئے۔ ہیلو جی۔ ڈونگھی چیک کرانے آ کتنے۔ اوئے ہوئے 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 جی۔ ماشاءاللہ جی۔ جی قسمے کتنا سوہنا ویو ہے جناب۔ اے مظفرآباد میں شہر ہے، سب لگے ہوئے اتھے فوٹو ویڈیو بنا۔ اس پاسا بھی بڑا سوہنا ویو ہے جی۔ او آسی جی فروٹ کھانا۔ چیری، البخارے۔ آئی ماشاءاللہ، بہت بہت سوہنا لگنے۔ جاؤ بھائی صاحب۔ اے کوڑیا۔ میں نے جوتے اتارے ہوئے ہیں۔ اور میں جوتے اب میرے پہن لوں۔ بلے تو لا جا سنا۔ مجھے دیکھ کے اردو میری نہ کاپی کرو۔ اے کوڑیا۔ میری اردو خراب ہو جائے گی، اردو نہ کاپی کرو۔ اے تک جی، میں ذرا کرن لگا جی ریسٹ، میری بس ہوئی وی سی، نیندر بھی نہیں پوری، اپروں سفر بھی مائے کتنی دیر ہوئی گئی ہے تک صبح نے نکلے ہوئے ہاں۔ تے میں ریسٹ بھی دتی ہے جی واسطے۔ تے باقی آ بیٹھے ہیں جی، بس میں بس ہوئی گئی ہے۔ ہاں جی، میں پیچھے بہی گیا، لتاں کمنیاں بہت ڈینجرس راہ ہے دوستا، یہ والا راہ بہت ڈینجرس ہے۔ میں لتاں بھائی جی کمنیاں پیاں۔ بہت ڈینجرس راہ ہے۔ اے دا جی تکو انڈین آرمی نیاں چیک پوسٹاں نے، او انڈیا ہے، تے اے کشمیر ہے۔ اے تاں ہائی جی کوئی ہور جگہ، پتہ نہیں کیڑی جگہ ہے۔ پر ہالے اساں نیلم نا انٹر ہوئے، نیلم والے آیا ٹائم۔ یہ بھی کوئی واٹر فال ہے۔ می تے نیندر آئی دی، سینا سا لگے نا، مکی ٹھالیا۔ اوئے، ہن ماڑا فون چکی، آپو ہی بنان پے را۔ مہربانی کرے۔ ویلکم ٹو نیلم ویلی ہے۔ ہن او ڈینجرس راہ آئی گئے جی۔ پچھے تے بہت ڈینجرس راہ سن قسمے۔ ہن یہ جی اساں کے اے سارا پانی سٹاپ۔ اے کوئی انہاں نا بجلی بنانے والا سسٹم نے۔ یہ ساری ٹوٹلی لینڈ سلائیڈنگ ہوئی ہوئی ہے پورے راہ وچ، جیڑا ایک گھنٹہ ڈیڑھ ہوئی گیا اساں کی راہ کرنے آں، ٹوٹلی لینڈ سلائیڈنگ ہے۔ او اگے ٹریفک چیک کرو جی، بلاک ہے سارا راہ۔ راستہ بند تو نہیں ہے؟ راستہ 4-5 کلومیٹر جام ہے، بالکل۔ جان دے۔ آپ ایسا کر، سائیڈ تو لا لا، ادھر آگے لگا لیں سائیڈ۔ اے تکو جی، اے آنے 4-5 کلومیٹر نا راہ سارا بلاک ہے فی الحال۔ تے فی الحال اتھے ہی کھلو جیڑا آنے۔ اے قسمے جتھے جگہ لبڑی جا صحیح رہنا، ہن پھر تک او کتھے ستے آ، گھنٹہ ڈیڑھ ہوئی گیا۔ اوئے، ہیلو، جتھے جگہ لبڑی جا صحیح رہنے۔ ہن اساں کی تقریباً 1.5، 2 گھنٹے ہوئی گئے نے، اساں اتھے پھسے ہوئے ہاں ٹریفک وچ۔ ہاں۔ موڑا پر جاسو، مٹھے رکھیا۔ موڑا پر مٹھے رکھا ہے تو کوئی ستے آ کدھر ہے۔ او چڑی پیا، او تکو جی، ہالے، او پہاڑ ہے، دوتا لگی ہے، کہ سپیک آئی گیا۔ ایک بار تے اتھی ٹہنے والی ہے، تے لے لی۔ ٹریفک جی۔ اگے اس تو بھی تگڑی۔ 2 گھنٹے ہوئی گئے نا اساں کی ایٹ لیسٹ ادھر جیڑا ہے نا، می لگنا 2 گھنٹے اور لگی جاسن مارے دا۔ ہن اساں نا راہ مشاکا کھلی گیا ہوا ہے۔ اے گڈی ہے جی، جس پر لینڈ سلائیڈنگ ہوئی ہے، تے جیڑا ہے نا، جس کی وجہ تو روڈ بلاک ہے۔ اے تک سمجھو جی، جدھر اساں نی سٹے ہے نا، ادھروں کوئی اساں 15 منٹ دور ہاں، 10 تو 15 منٹ بس ادھر جاں، تے پھر ادھر بھی کوئی ٹریفک بلاک ہوئی بھی ہے، پھر تساں کی ادھر جائی ولاگ اینڈ کرنے آں۔ اج نا دیہاڑا سفر ہے، او بانے آں ادھر ہی سارا۔ ٹھیک ہے جی، روم شوم بھی کنی کندا۔ ہن چلیے بھائی جی، سامان رکھیے اپر، تھوڑا ریسٹ ماراں، تساں کی روم نا بھی وزٹ کرانے آں، ٹھیک ہے، تے پھر ادھر ہی ولاگ ہی کرساں۔ اے ہوٹل ہے جی، وے لیٹ می شو یو۔ اے روم ہے جی، ٹھیک ہے۔ ہن کیا کریے، گزارا تے کرنا ہی ہے نا۔ یقین کرو جی، اس ویلے ادھر کچھ بھی نہیں لبنا۔ اے لبھی گیا سمجھو مال غنیمت ہے، ٹھیک ہے۔ تے جیڑا وے نا، باقی چکر اے کہ میں ولاگ ہی کرنا ادھر ہی اینڈ۔ باقی انشاءاللہ تعالیٰ اج اساں بہت لیٹ ہوئی گیا ٹریفک وچ۔ ٹریفک پتہ تساں کی 5، 6 گھنٹے اساں اسے بلاک رہے ہاں ٹریفک وچ۔ اس نی وجہ تو ایک جگہ گڈی خراب ہوئی ہوئی سی، ایک جگہ لینڈ سلائیڈنگ نی وجہ تو، بس اس طرح نا کافی ہو رہیا۔ تے ولاگ کی کرنے ادھر اینڈ۔ میک شور کرے سارے بندے اپنا خیال رکھے۔ میکی سنیپ چیٹ پر ایڈ کرے، مائی سنیپ چیٹ ہے UMAR765123۔ ماڑا چینل سبسکرائب کرے۔ تے کل تو انشاءاللہ تساں کی صحیح پراپر ویوز آلساں۔ اللہ سوہنے نے حوالے۔